دنباش هم خیراتن با خلاقی نو سلسله کورس اکسل جره کورس اکسل هیرو ام از باورم رقم 6 نمره 6 هیرو ام که بستینن مباره مواد تابلا مواد جدولا دی اما برکی پرکسان نظام به تابلی جدولی چاوت چی بکن اما بنیرن ام جدولی چاوت چی بکن و ام چاوت شتال لیزی دا بکن لی کم بکن اما ورن دست بی که ام پر قولایی چی بکن طبعا تابل انواع خواه هنه بس اما که دست بی که اما پر بقولایی چی بکن اما ورن بیداری ام لبرم وی چی بکن بروی چی بکنش برگو ون الور بنیرن از که دغازم ون تشتکی بحاور ببینن چما از دغازم یکی ام بروی چی بکن ملوی داری موانی موس هیلی چپه ما کبس کر موالو کر کاندی گوته دغازی تحدد کر تمام ام تیم بیداری به بایدو ام دگرن یکیانی تدغازی لجور چی بکی لجیر چی بکی ام دغازن على بوردرز يعني ام دغازن حدود اگه چی بکن مولو کر تابلش مرد چی بو او تابلا يعني باسلوب ندن هنه بس اما وای يعني پر قولایی جبو دست بی که هر کسی که کنی کام بی درا پیوت تابل جمع هنه تش ندن هنه اما دم پیشتا و تشتا پرزان بن اگر هیجار از که بردا تشتی هازی کم از لازم وی تشتی ببین برا زمان من نره از دوارم جه کوپی دکم یعنی جه راد کم او لور یازی دکم ملور یازی کر وکن درنیرن نه از که تشتی گیده ببین هیجار بای ببین دوی دا بکم مچکر الوی داره الوی داره ام بگرن ملور چکر وندرنیرن بنی ریاضی اما سه چار تابلات بلا بوی اگر گوام بداریش تجه بکن بداری درنیرن مثلا ام بجن موانی بنیرن یازی دن هاتی و شارتن بنیرن با یازی گیه ما برای جارا که گوتیه هم لور درنیرن گوچل بداری یازی بیا با یازی گی یازی بیا اما چما لور ناخونی چما لور ام بداریش تشتی کدن بجن ام سیتی و یا باجاج تیکن اما چما تمام ناخونی و نه وایم نبری ام تین وی داره وی جوری دو ارته دا بنش سهمی ما گوب ده هاوی بو وانی ام سر اوکی داده گرن سر کپسه هیله چپه به موسیوا گوا اوکی خواه کروه که چپه راسته او آیدیویه ام وارگاه دکن جاره کشتا با کپس کر بنیره تمامی گرد وی داره کم اوجی ام که ویج بکن ویج تمامی خواه گرد ور گو وقتی اموانی دکن امر دادن اکسل ام دویژن گویازی ما چه قاسبه دورگو قاندیوه و جدول ما مازن بکه و کندر نیرن بایا قاندیوه دورگو مازن کرد تمام ام هیجار ام تین اموارم با بیانات خود گشکی را کن ام جیر دا ام بیجن ام بی داره دا ام هنک بیانات خود را کن سب ام جار کردن یازی نکن ام تین بی داره وقتی ما تبا کر دورگو هر یک شاند جی وای دورگو تمام از که تشتکل سر زیده بکم از تیم ریاضی دکم از بی داری دا بنیره گو از انتر بکم انتر یعنی دخول یا کپسیانه انتر و نزات نکی زانن گو از انتر بکم داد کبه جیر بس از دغاز مارم بی داری جمع سهم جور جیر کلک راستی کلک چپی اموی دکن گو سب از که وارم بی داری از سهمی هیلی راستی دکم از بردا مثلا از بجم آزاد اگر اون چاوا بوازن اون کان ورگاه بکن از تیم بیداری دکن کوبانه تیپیم تمام ام بی تشتا ولو دکن و دران اف تشتا بو مخواستم هو ببن و حتی دمکنوی بیم خیر خوشی دا و سلابو ریس